گهوٽ شادي پيو ڪري، هن جي مرضي آ ته عالم اچن، نبي سائين جا نعت خوان اچن. ناني ٿي چوي مئا مارا ڪهڙي موتي آ فوتي آ جو شاديء ۾ ملهه اچي. شاديء ۾ لاڏا ٿي ويا، سهرا ٿي ويا، فنڪار آيا. اسان جا نوجوان به چوندا يار نانيء جا پير قبر ۾، الائي اڄ مري الائي سڀاڻي مري، وارو ڪيو نانيء کي راضي ڪيو، روزي وارو محمد ڀلي ناراض ٿي. پوء هڪڙو گهوٽ هيو، شادي ڪيائين، پوء مولوين کي دعوت ڏني. اسان به پٽڪا پائي وڃي اتي پهتاسين. حاجي امداد الله وري ان جا دوست وري فنڪارن کي دعوت ڏني. سنڌي ۾ چوندا آهن ڄڃ پرائي نچي احمق. فنڪار به اچي پهتا باجن سميت. شامياني جي هڪڙي پاسي ڏي مولوي ويٺا آهن، پيا ٿا پٽڪا سڌا ڪن، ڏاڙهيء کي پيا ڦڻي ڏين. ٻئي پاسي ڏي وري فنڪار پيا ٿا باجن ۽ چپڙين کي سيٽ ڪن. هاڻي گهوٽ کي جي دورا پيا، هاڻي ڪنهن کي راضي ڪريون. اچي پريشان ٿيو گهوٽ. اسان به چيوسين ته ٺيڪ آ، واعظ نه ٿيندو ته راڳ به ڪرڻ نه ڏينداسين. اسان به مولوين وارو ضد ڪري ويهي رهياسين. گهوٽ انهن فنڪارن کي وڃي فيس ڏني ته بابا توهان هلو، بس توهان راڳ چيو، توهان جي هي فيس، اسان ته فيس نه ورتي سين بابا، اسان جي اها ئي ڪاميابي آهي جو راڳ نه ٿيو. ائين به ٿيو. ربيع الاول جي مهيني ۾ انهي ڪنڌرا ۾ 50 جلسا ٿيا. هڪڙي وڏيري جي اوطاق تي وڏو جلسو ٿيو، اسٽيج ٺهي، عالم بزرگ سڀ آيا، اٺن ڏينهن کان پوء وري ان ساڳي اوطاق ۾ شادي ٿي، وري روهڙي مون الائي ڪهڙي مائي ناچڻي آندائون، راڳ پيو هلي، جماعتين فون ڪئي سائين جنهن اسٽيج تي توهان واعظ ڪيو ان ساڳي اسٽيج تي اڄ ناچ پيو ٿو هلي، بنگلو ساڳو اسٽيج ساڳي. محافظ غلام مصطفيٰ ٻوڙو صاحب اسان جو دوست آ، حاجي عبدالواحد، نعت خوان سڀ پٽڪو پائي وڃي اتي پهتا. مائي پئي ٿي ناچ ڪري، مولوي جو اتي پهتا ته اچي مائي پريشان ٿي، پگهر هڪڙا لهنس ٻيا ڇڙن. راڳ بند ٿيس، وڏيرو وري ڪاوڙ ۾ اٿيو، پئسا گهوريس تون راڳ ۾ شروع ٿي، هي مولوي تنهنجو ناچ ڏسڻ آيا آهن. وڏيرو وري پوزي ڏيس، هي مولوي تنهنجو ناچ ڏسڻ آيا آهن، تنهنجي زيارت جي لاء آيا آهن، تون بند نه ڪر راڳ. هن کي شابس آ، هن چيو ته بابا عالم آيا آهن، مان راڳ نه چوندس. اسان وڃي هن جي مٿي تي پوٿي رکيسين، اڙي نياڻي آ، هيڏا سڀ مرد ويٺا هو، نياڻي اسٽيج تي بيٺي آ، مٿو اگهاڙو. هي حال آ اسان مسلمان. ساڳي جاء تي واعظ وري ساڳي جاء تي راڳ. پر ياد رکو يارو ڏاڙهي جا مسلمانو قيامت جو ڏينهن ٿيندو يا برادري بي وفا ٿي ويندو چاچي مامي به بي وفا ٿي ويندو يا ماسي ناني به بي وفا ٿي ويندو پر پيء ماء به بي وفا ٿي ويندا پيء ماء به چوندا پيا نفسي نفسي مان بچان استاد ۽ مرشد به چوندا پيا نفسي نفسي مان بچان پر سوا لک نبي ۽ رسول انهن جي زبان تي به اهي لفظ هوندا، نفسي نفسي يا الله مون کي بچاء. پر هڪڙو الله جو پيارو نبي هوندو، دادلو نبي هوندو، جو اتي به قيامت جي ڏينهن رب کي روئي ڪري پيو چوندو، امتي امتي يا الله منهنجي امت کي بچاء. يا الله منهنجي امت جي پارت ٿي. اڄ وعدو ڪيو ته وفا ان سان ڪنداسين. جيڪو قيامت جي ڏينهن وفا ڪري، نماز پڙهي، نبي سائين جي سنت کي زنده ڪري. هي ڏاڙهي نبي سائين جي سنت، هي شناختي ڪارڊ اٿو امت محمديه. حيدرآباد ڪراچي ويندا هو شناختي ڪارڊ کڻندا هو يا نه؟ ادا حيدرآباد ڪراچي جي پوليس روڪي ته هي افغاني پٺاڻ موڪلي ڇڏين افغانستان، شناختي ڪارڊ ضروري. سعودي عرب دبئي وڃون ٿا ته پاسپورٽ کڻون پيا ۽ قبر ۽ قيامت جو هزارن سالن جو سفر نه شناختي ڪارڊ نه پاسپورٽ. توهان جي ليکي هتي پوليس آهي قبر ۾ پوليس نه آهي. قبر ۾ به پوليس اٿو هن کان وڌيڪ سخت پوليس اٿو. يا چانڊيي صاحب چيو جڏهن ايندا ملڪ پڇاڻي وارا پيرن خاطر گهاڻي وارا يا ڪي سيج وهاڻي وارا ٺرڻو آ يا سڙڻو آ نيٺ ته هڪ ڏينهن مرڻو آ هي ڌڙ ڌوڙ ۾ ڌرڻو. اتي به پوليس وارا اٿو قبر ۾. اکين کان انڌا، ڪنن کان ٻوڙا، لوهي گرز ولهم مقامع من حديد، لوهه جا هٿوڙا انهن جي هٿ ۾ آهن. سوال جواب اچي ڪن ٿا، تفتيش ڪن ٿا، ڪنن کان ٻوڙا آهن، دانهن ٻڌن به ڪونه ٿا جو انهن کي رحم اچي، اکين کان انڌا آهن، ڏسن به ڪونه ٿا جو انهن کي رحم اچي. سچو نبي جو فرمان سچو. اتي شناختي ڪارڊ کپي ۽ هيء ڏاڙهي امت محمديء جو شناختي ڪارڊ. پئسا اتي ڪم نه ايندا. ڪفن ۾ ڪو کيسو ڏٺو اٿو؟ دنيا دولت ساڻ نه هلندي، هتي حقيقت ٻي ڪا کلندي. ڳاراڻي ۾ ڳرڻو آ، نيٺ ته هڪ ڏينهن مرڻو آ، هي ڌڙ ڌوڙ ۾ ڌرڻو. انشاء الله عقيدو ايمان صحيح هوندو، نماز جي پابندي هوندي، نبي سين جي سنت چهري تي هوندي، اها قبر بظاهر مٽيء جو ڍير آ، خدا جي ذات جو قسم آ رڳو لانگ ورائڻ جي دير آ. رڳو دروازي جي چائوٺ کان پير اندر رکڻ جي دير آ، رڳو انهي قبر ۾ پهچڻ جي دير آ، منهنجي نبي فرمايو، اها قبر ايڏي ته ڪشادي ٿي ٿي وڃي جو نظر کٽي ويندي پر يار جي قبر نه. نماز پڙهندؤ ني انشاء الله، نبي سائين جي سنت کي زنده ڪندؤ ني، جيڪي چون ٿا ڏاڙهي نبي سائين جي سنت اهي هٿ مٿي ڪن. جيڪي چون ٿا ته ڏاڙهي ڪوڙڻ، ڪٽائڻ گناهه آ، هٿ مٿي کڻو. گناهه کي گناهه سمجهو، ايمان بچندو. باقي جيڪو گناهه کي گناهه ئي نٿو سمجهي، هڪڙو مسلمان نماز نٿو پڙهي گنهگار، پر جيڪو چئي ٿو ڇا جي نماز، پوء ته ڪافر ٿي. هڪڙو مسلمان ڏاڙهي نٿو رکي گنهگار آ. نبي سين جي سنت مان نٿو رکي سگهان، مان ڏوهاري آهيان. پر جيڪو چئي ٿو ڇا جي ڏاڙهي، پوء ته هڙ هلي. هنن واعظن جو مقصد اهو آهي جو ماڻهو گناهه کي گناهه سمجهي، تڏهن به اسان جي ڪاميابي آهي. ڇو ته نبي سين فرمايو آخري زمانو اهڙو ايندو جو يصبح مؤمنا ويمسي ڪافرا، صبح جو مسلمان شام جو ڪافر، يمسي مؤمنا ويصبح ڪافرا، شام جو مسلمان صبح جو ڪافر. هي دور اهو پيو هلي. صحابه عرض ڪيو سين اسان کي ڪيئن خبر پئي مسلمان، ڪيئن خبر پئي ڪافر؟ منهنجي نبي فرمايو حل حلاله وحرم حرامه، جيڪو حلال کي حلال سمجهي حرام کي حرام سمجهي اهو مسلمان، جيڪو حلال کي حلال ئي نٿو سمجهي حرام کي حرام نٿو سمجهي اهو مسلمان ناهي اهو ڪافر. مان توهان کان پڇان ٿو وياج کائڻ حلال يا حرام؟ جيڪو حرام سمجهي سو ايمان بچندس، پر جيڪو چئي ته وياج ڪميشن، وياج ڪاروبار آ، پوء ته ايمان هليو ويندس. راڳ ٻڌڻ حلال يا حرام؟ جيڪو چئي ٿو ته راڳ دل جي خوراڪ آهي، اسان جي دل جو سڪون آ. هاڻي ته حڪومت فنڪار پئي ڀرتي ڪري. راشد صاحب ان ڏينهن سکر ۾ اجلاس ۾ چئي پيو ته لاڙڪاڻي ۾ 4 پروفيسر آيا، 2 3 ليڪچرار آيا، انهن ۾ 3 ته هندو آ ليڪچرار، هڪڙو انهن ۾ پروفيسر هو، جيڪي 3 واڻيا مسلمان ٿيا ني ڊاڪٽر صاحب هو، انهن جو ڀاء هو، اهو اڃا غير مسلم. انهن هندن پروفيسرن راشد صاحب کي چيو ته هي توهان جو پاڪستان لا اله الا الله جي نالي تي وڌو ويو آهي، پاڪستان ۾ سرڪاري ادارن ۾ اهڙا پروفيسر ۽ ليڪچرار آهن جيڪي مسلمانن جي ٻچن کي چون ٿا ته ڇا جي نماز، ڇا جو نبي، ڇا جو روزو، ڇا جو دين اسلام، ڇا جو مڪو مدينو، ڇا جو ڪعبو، بابا ڇڏيو انهن کي ملن جي پچر ڇڏيو، بس ڀلا انگريز آهن انگريزي سکو. اهڙا ڀرتي ڪيا ويا آهن. گهٽ ۾ گهٽ پنهنجي ٻچن کي جنهن اداري ۾ ڇڏيو ٿا ته ان کان پڇا ته ڪيو پٽ ڳئون ته بابا توهان جو استاد ڇا آهي؟ پيرڊ کان پوء توهان کي ڇا ٿو پڙهائي؟ ڪهڙا درس پيو ڏئي توهان کي؟ دين کان بيزاري سيکاري پئي وڃي توهان جي ادارن اسڪولن ۽ ڪاليجن ۾ اهڙا ماستر ڀرتي ڪيا ويا آهن، اهڙا ليڪچرار ۽ پروفيسر صوفي جيڪي دين کان بيزار. چون ٿا ڇا جو دين، ڇا جو اسلام، ڇا جو روزو. پگهار حڪومت جي پئي انهن کي ملي ٻه ٻه لک رپيا ۽ ڪم اهو پيا ڪن اسان جي مسلمانن جي ٻچن کي دين کان بيزار. حيدرآباد ۾ هڪڙو ڪراڙو روئي صفا تهجد گذار ديندار چيس منهنجو پٽ چئي ٿو ته رب آهي ئي ڪو. رب جو انڪار. سو گهٽ ۾ گهٽ پنهنجي اولاد کي اهڙن ادارن ۾ ڇڏيو ته ايمان ته بچي نه، اهڙي استاد وٽ پڙهايو جتي ايمان ته بچيس. هي پبلڪ اهل بيت اسڪول جيڪي کوليا آهن شيعن رافضن هنن جو مقصد اهو آهي ته هنن مسلمانن جي ٻچن کي صحابه کان بيزار ڪيو، ابوبڪر، عمر، عثمان، علي کان بيزار ڪيو.